لا يا لا لا تكسر انت تخبط باش تكسر. معليش، حوس حوس تحت المطرح، حوس. على إثر تسجيل عناصر مصالحنا بالأمن الحضاري الرابع القبة لقضية التخريب العمدي لملك الغير التي جرت وقائعها بحر الأسبوع الماضي على مستوى حي الكالفار، باشرنا في تحريات حول القضية من أجل توقيف المشتبه فيهم وتحديد هويتهم من أجل تقديمهم إلى النيابة المختصة إقليميا. حيثية هذه القضية ورغم تداولها الواسع عبر مواقع التواصل الاجتماعي، إلا أن حنكة عناصر مصالحنا تمكنت من توقيف المشتبه فيه الرئيسي في ظرف وجيز. مواصلة للتحريات وتحت الإشراف الدائم والمستمر للنيابة المختصة إقليميا، تم التوصل إلى تحديد هوية المشتبه فيهم الآخرين، وبعد تنفيذ أذونات التفتيش تم ضبط مجموعة من الأسلحة البيضاء بالإضافة إلى كمية من المخدرات بمختلف الأنواع. عباك علاش جبناك لهنا؟ على بالي انا. علاش جبناك؟ ضاربت، صارت لي دبسه هنا حانوت، ضاربت معاه فسخ عليا الموس وضربوا معايا بين ثلاثة، قالوا لي جبد لي الكاميرا قبل تشوف، كي وليت كسرت له فيترينا ولات في حكاية ولات في مخدرات. واش هي السبه هذه؟ سبات بالله في الحانوت هذاك وشنو هو؟ باينة بلا نكسروا، باش نكسروا الحانوت هو كان حكمت نكسر له راسو، وتريكو هذا نلبسو غير في الحوارو، اي حرب نلبسو يخدم معايا جماعة ويخرج التريكو. ايه ومن بعد كيفاش خرجت وعاودت وليت ليه؟ عاود وليت ليه كسرت له الحانوت. والاسلحة البيضاء منين جبتها؟ ما كان جيت انا بحطبه حمراء ماشي بهادو كاع في طابله، ماشي ديالي في طابله، جيت انا وسمها بيسبوله وحمراء جيت بها. والرفقه تاعك باش جاو؟ رفاقه تاعي حومه صغار ما باش كاع باش جاو ما جابوا والو. باش جاو كاميرا الفيديو يبينوا باللي كاين اسلحة بيضاء كانوا ما على باليش، وكانوا مخلطين من ولد حومه تما انت تماك اللي جاو، ما على باليش واش كانوا رابين. بس ضربوني قطعوني مسبوق قضائيا، قطعوا لي تريكو. واش من قضية دخلت عليها على جال الحبس؟ دخلت قضايا، دخلت على جال من؟ على جال عندي قضايا الضرب، قضايا عندي مشاكل. وشكون اللي كانوا معك؟ كانوا معك اربعة، شكون فيهم؟ كانوا معايا اربعة، انا كانوا معايا زوج، جاهم بولاد حومه صغار صدموا قال لك هناك رايح، جاو معايا ما نعرف اسماواتهم ما شفتهم. ما تعرفش اسماواتهم؟ ما نعرفهمش. باش جيتو à pied ولا جيتو بالطوموبيل؟ سيد واحد حبستو قال لي نجيبك، جابني كرسه في الحومه، جيت لهنا. وعاود هو اللي هبطكم ولا خلاكم في وين خلانا؟ من بعد من هنا صارت هي الاولى، تخلطت مع ولاد الحومه هذيك، ما جينا هابطين له هبط لي راح. خلاص سمعوا sur PV دير التصريحات تاعو وقدموها امام السيد وكيل الجمهورية.